دوا قسم تا کسان جهنمی دی یاد وسطا اٹل فیصلہ یوکم رجل معهم سیاط كأذناب البقر يضربون به الناس. اغا خالق چاہوی ظلمون دی ماتروکی ورسرا دی مظلومون باندی ظلم کوي یعنی ظلمین خالق دی باندی خبری نکن. دویام رسول اللہ دی اغا خج جہنمی دی والنساء کاسیات عاریات مائلات ممیلات على رؤوسهن كأسنمة البخت المائلة. اغا خجی چاگا عاریاتون کلی سارو باندی چادر نوی کلی صحیح لباس نوی. تفسیر دسی شوی دے یا اغا خجی چاگا تنگ لباس چوی چاگا بدن واضح کیگی ورکی یا که آزاد لباس چوی ستر لباس چوی دورا نرائی لباس چوی چاگا جسمون نمایان کیگی داغا خجی جهنمی خجی دی رسول اللہ دی. او افسوس سرا ٹھیک دے توری جامی واچوا حسین دارتا حسین مقام تا توری جامی واچوا مکرہات یا محرام کی مجتہدون خاتم کرے دے نشتا کراہات نلری ثواب دے دے امام حسین خان کی خو نن سبا چورا میک اپ سمانو ندی چورا دا کپڑے دکنو ندی ہاگوئی نا پختنا کوئی محرام مخای سودائی نور ایوی میاشتے کی نکی گی کومی دگی میاشتے کی دوئی کی ہر محرام تا دا نہیں آئی حسین علیہ السلام دا درس نہ رکھئی ہوتا کربلو چتا ہر شپے کو میاشتوں کے محرام تا بیان نوی جڑا کوا 40 تا بیان نوی جڑا کوا چلی وقت روشے تا بیان نوی جڑا کوا نا دو ندے درس توری جامی وچا خدا سی غریب شکل کی روچا چا مخ باندی دا میک اپ نوی مخ دا تیور نوی کرے ویلی دا حسین متام کی دا کلا کلا زہرو بی بی بیانوستوی خوکا زینب بی بی اولیو بی بی دسا مخامخ شوالا اندور دتاوی چا حسین ما اندی پارا شہید شوه دے یاد وسطوی وخویاندو کربلا کی دو خجو ایوان نمونا دے کربلا خجو نا بغیر کمیو بیدانا تو حسین میشن بخور لاندی شوه ہو کہ اولیاء بی بی دو شام دو کفی بازارو کی خود بینوے